امان، ٻڌڻ ۾ آيو آهي ته مامي ڪلثوم ڪرن کي گهران ڪڍي ڇڏيو آهي ۽ ٻڌڻ ۾ آيو آهي ته مامو گلاب ۽ مامو عابد به ڪاوڙجي پيا آهن. ها پٽ، مون کي پاڻ اها ڳالهه سمجهه ۾ ڪونه آئي ته آخر ڀاڄي ڪلثوم ڪرن کي ڇو گهر مان ڪڍي ڇڏيو. امان اها ڳالهه ته الاهي خراب ٿي. مامي گلاب کي ان ڳالهه جو افسوس ته ٿيو هوندو. ڪرن هن جي ڌيء آهي. مامي ڪلثوم کي ائين نه ڪرڻ کپندو. پٽ، هونء به ته ڪرن کي پنهنجي گهر موٽي وڃڻو هيو نه. امان عزت سان وڃڻ واري ڳالهه ٻي آهي. هيئن گهر مان تڙي ڪڍڻ سان ماڻهو غلط سوچيندا آهن. ماجد پٽ، ڀاڄي ڪلثوم اهڙي هئي ته ڪونه. پر هاڻي الائي ڇا ٿيو اٿس. چڱو ادا، امان هاڻي مان دڪان تي ٿو وڃان. ته ناشتو ته ڪري وڃين ها نه. امان ڪافي دير ٿي وئي آهي، مان ناشتو دڪان تي ڪري وٺندس. امان مامو گلاب هاڻي ڪرن کي ويهاري ڇڏيندو؟ نه پٽ، جوان ڌيء کي وري ڪيئن ويهاريندو؟ بس جاٿي نياڻي جو نصيب ته ڏئي ڇڏيندو. ابرار جي حياتي جو ايتري هئي، ڇا ڪجي؟ گلاب کي ته پنهنجي نياڻي جو بار لاهڻو آهي نه. امان اها ڳالهه ٺيڪ آهي، پر جيڪڏهن ڪرن کي مامي ڌارين ۾ ڏنو ته اهو مزو نه رهندو. ڏيڻي ته پوندس پٽ ڌارين ۾، پنهنجن ۾ ته ڪا واٽ ئي ڪانهي ڪا. امان ڪرن ته ڏاڍي سٺي ڇوڪري آهي. ها پٽ، ڪرن ته سٺي ڇوڪري آهي، پر ويچاري جا نصيب سٺا ڪونه ٿيا. هوء جوانيء ۾ رنڙ ٿي وئي. هائو امان، لکي کان ڪير ٿو منهن موڙي سگهي. ها پٽ، اها ڳالهه ته آهي. ماجده، اڄ ته مون کي ادي وارن ڏي ڇڏي اچ. خبر ناهي ته ڪرن کي ڀاڄي ڪلثوم گهران ڇو ڪڍي ڇڏيو آهي. امان، مون ته راشد کي ان ئي ڏينهن چئي ڇڏيو هو، پر تون ڪونه وئين. ها پٽ، وڃان پئي ان ڏينهن، پر امينه الائي ڇو خار کاڌي، تنهن جي ڪري ڪونه ويس. ڪر پٽ سان منهنجون گلائون ماسي، ڪر گلا. امينه، مان تنهنجي گلا ته ڪونه ٿي ڪيان. نه نه، گلا نه، باقي نيڪيون پئي ڪرين. ماسي، هي هٿ ٿي ٻڌائين. مون تي رحم کا، ڇو تون منهنجي پويان هٿ ڌوئي پئي آهين؟ ٻڌين ٿو ماجد پٽ، مون ڀلا هن جي ڪهڙي گلا ڪئي توسان؟ امينه، ائين بغير سوچڻ جي نه ڳالهائيندي ڪر. امان تنهنجي گلا ڪونه پئي ڪري. ها ها، تون به نيٺ ماسيء جو پٽ آهين نه، ماء جي زبان ڳالهائيندي. بس هاڻي امينه بس. نه ابا نه، اهڙو ظلم نه ڪجانء. مار مون کي مار، ڇو هٿ روڪي ڇڏي، هڻ مون کي ڌڪ ته تنهنجي ماء جي دل ٺري. مار مون کي نڌڻڪو ڪري، ماريو مون کي نڌڻڪي ڪري، منهنجي مالڪي ڪونه آهي نه، تڏهن ته جانورن وارو مون سان سلوڪ ٿا ڪيو. تنهنجي ماء به منهنجو ٽڪو مان ڪري، تون به مون کي مار. امينه! امينه! ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.